من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ قال اللہ سبحانہ وتعالی فی کتابہ المجید وفرقانہ الحمید: والخیل والبغال والحمیر لترکبوہا وزینۃ۔ صلوات۔ ذوات مقدسات پر عبادت پسند فرما۔ بانیان مجلس دے مال اچ، رزق اچ خیر و برکت تے اضافہ ہو۔ تساں بھی سارے جو جو حاجات رکھدے ہو، گھن کے آئے ہو، مستجاب الدعوات ہستیاں سب دیاں دعائیں پوریاں فرمائے۔ اجازت ہے میں پڑھݨ دا؟ ایک خوبصورت، دلچسپ، تحقیقی، تدقیقی موضوع ہے۔ بور نہ تھیوائے، میرے نال نال سفر کرائے۔ مخلوقات عالم، مصنوعات دنیا و ما فیہا اور موجودات کون و مکان۔ مخلوقات، مصنوعات، موجودات۔ اے میں ترائے لفظ ٻولن۔ اے اللہ مختلف عناصر اور مختلف اجزاء چوں خلق کیتے۔ تمام موجودات، مصنوعات، مخلوقات ہک چیز چوں خلق نہیں ہوئے۔ انہاں دے مختلف اجزاء ہن، مختلف عناصر وجود ہن۔ کوئی نور چوں، کوئی نار چوں، کوئی عناصر اربع چوں۔ ہک ایسی انفرادی اور امتیازی مخلوق ہے، پوری توجہ علم دوست احباب، جیکوں اللہ ریح جنوب چوں خلق کیتے۔ عربی زبان اچ تیز ہوا کوں ریح سݙا ویندے۔ ریاح جیندی جمع ہے۔ جئیں ہوا نال درخت ہلن، توجہ ہے، سر دے وال اݙن، اوکوں عربی اچ ریح آہدن۔ جنوب لمی سمت کوں سݙیندن۔ ہک مخلوق کوں اللہ لمے دی تیز ہوا چوں خلق کیتا ہے۔ شاباش، شاباش۔ ریح جنوب چوں خلق کیتا۔ مجلس میں بڑے بیدار مغز لوگاں پڑھدا ٻیٹھاں۔ اور اے ایسی کوئی عجیب و غریب مخلوق ہئی، دلفریب تے دلکش مخلوق ہئی، جیندی تخلیق توں پہلے خلق کرݨ آلے خود ہوا کولوں پچھے بھئی میں تیݙے وچوں ہک مخلوق پیدا کرݨا چاہنداں، ہوا تیݙا کیا پروگرام ہے؟ اس آکھے مالک جیڑھی مخلوق پیدا کیتی ہے اوندے اجزاء توں نوی پچھا۔ میں لمے دی جنوب دی ہوا ہاں، میݙے وچ مخلوق بݨیندیں، میݙے کول جو پچھدا پیا ہیں، حالانکہ توں قادر مطلق ہے، تیں کوں پچھݨ، اجازت، مشورے دی ضرورت ہی نہیں۔ ݙس تے سہی او مخلوق ہوسی کیسی؟ نہیں توجہ فرمائی نہیں۔ میں پہلے آکھے بور نہ تھیوائے، آکھم نہ پہلے۔ ہݨ اللہ نے مخلوق خلق کرݨ توں پہلے لمے دی تیز ہوا کوں ݙسے جو کیسی مخلوق ہوسی جیڑھی میں تیݙے وچوں خلق کرݨا چاہنداں۔ پہلی صفت اللہ ݙسی ہے، یکون عزا لاولیائی۔ اللہ آہدے میݙے نال محبت کرݨ آلاں واسطے او مخلوق عزت دا باعث ہوسی۔ سبحان اللہ۔ ومذلۃ للاعداء، جیڑھے لوگ میݙے نال دشمنی رکھسن، اللہ کرے، اے مخلوق انہاں واسطے ذلت ہوسی۔ وجمالا لأہل طاعۃ، قیامت تک جیڑھا بندہ میݙی اطاعت کریسی، اللہ آہدے او مخلوق میݙی اطاعت کرݨ آلاں واسطے جمال ہوسی، سُݨہپ ہوسی، خوبصورتی ہوسی۔ دوستان خدا واسطے عزت، دشمنان خدا واسطے ذلت، اطاعت دی پابند لوگاں واسطے خوبصورتی، سُݨہپ، جمال۔ ریح جنوب، لمے دی تیز ہوا، خوشی توں مچلی ہے۔ مالک ایہو جئی مخلوق میݙے وچوں خلق کریندے، میݙے واسطے اس توں وݙا اعزاز ٻیا کیا ہو سڳدے؟ اخلق یا رب، خلق کر۔ فقبض منها قبضۃ۔ درود بر محمد و آل محمد۔ توجہ ہے میرے پاس؟ فقبض منها، بولو۔ نگاہ میرے پاس۔ فقبض منها قبضۃ، توجہ ہے؟ اللہ جنوب دی تیز ہوا چوں ہک مٹھ بھری ہے۔ یعنی جتنی ہوا مٹھ اچ آ سکدی ہے۔ توجہ رکھائے۔ اس مٹھ جتنی ہوا کوں اللہ جسم دی شکل ݙتی ہے۔ فخلق الفرس، جیڑھی مخلوق خلق ہوئی ہے، اس دا نام رکھس گھوڑا۔ غیر حاضر تھی ڳئے وے پچھلے سامعین۔ توجہ ہے؟ اساں خاکی ہیں۔ توجہ، غور فرمائے، اساں خاکی ہیں۔ ذوات مقدسہ اور ملائکہ نوری ہن۔ توجہ نہیں فرمائی میرے بیان تے؟ جنات ناری ہن۔ گھوڑا کائنات دی او مخلوق ہے جیڑھا ہوائی مخلوق ہے۔ توجہ ہے؟ ہݨ ڳالھ تاں اوہو سمجھیسی جیڑھا شعور دی دولت نال مالا مال ہے۔ گھوڑا تخلیقا وی ہوائی ہے، مزاجا وی ہوائی ہے۔ پورے حیوانات اچ واحد گھوڑا ہے جیڑھا نخرہ رکھدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہتھ بلند کر کے ختم قرآن، نعرہ حیدری۔ سبحان اللہ، سبحان۔ مہربانی، مہربانی۔ پورے حیوانات اچ کوئی حیوان نخرہ صفت نہیں ہے، کوئی حیوان ناز نہیں کریندا۔ اے واحد گھوڑا ہے۔ خیلائی جیندی فطرت اچ خلق کیتی ڳئی ہے۔ اور اسے نخرے دار ہووݨ دی وجہ توں عربی اچ گھوڑے دا ناں ہک خیل ہے، خے یے لام خیل۔ اور قرآن کریم اچ گھوڑے دا اے نام خیل، جیڑھا ناز نخرے دی وجہ توں رکھا ڳئے، اے چار دفعہ قرآن اچ آئے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ تہاکوں اے موضوع پسند ہے؟ سائیں خان، اس پہلے پہلے گھوڑے دا نام، توجہ رکھائے، جیڑھا جنوب دی تیز ہوا ریح اچوں خلق ہوئے، اس پہلے پہلے گھوڑے دا نام رکھیا ڳئے ریح۔ چونکہ خلق تیز ہوا اچ ہویا ہئی، اس واسطے اس دا نام، توجہ ہے، بشریت دا جیڑھا سب توں پہلا باپ ہے، اس دا نام ہے آدم۔ کائنات دے گھوڑاں دا جیڑھا پہلا پیو ہے، اس دا نام ہے ریح۔ تساں غور نہیں فرمایا میں کیا آہدا۔ خوش ہیوے؟ راضی ہیوے؟ ریح کولوں گھن کے، ریح گھوڑے توں لے کے، دنیا دے پہلے گھوڑے توں لے کے اڄ تک جتنے گھوڑے مر چکن، انہاں ساراں کوں شامل پیا کرینداں۔ اڄ پوری دنیا چ 6 کروڑ گھوڑا زندہ ہے۔ ٻیٹھے ہو، لڳے ڳئے ہو؟ غور فرمائے۔ ریح کولوں اڄ تک جتنے گھوڑے مر چکن، او بھی شامل۔ اڄ دنیا دا 6 کروڑ زندہ گھوڑا بھی شامل۔ تے جتنے گھوڑا قیامت تک کائنات اچ پیدا ہووݨے، میکوں قسم ہے اس منبر دی، میکوں قسم ہے حسین بادشاہ دے اس گھر دی۔ اگر منبر تے بارگاہ دی قسم ناکافی سمجھدیں، اے نال شیعہ سنی بھائیاں دے گھر ہوسن، مومناں مسلماناں دے گھر قرآن توں خالی نہیں ہو سڳدے۔ میں انتظار کرینداں، قرآن چا گھن آ میݙے سر تے رکھ، میں پوری ذمہ داری نال ٻیٹھا آہداں، اے کائنات دے سارے گھوڑاں کوں اللہ رعایا بݨائی، ذوالجناح کوں اللہ سردار بݨائی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پچھلے مومنین کوں پسند نہیں آئی پڑھائی۔ میں کیویں پتہ لڳے جو ساراں کوں پڑھائی پسند آئی ہے؟ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ کیا سݨاوے؟ پہلے جیڑھے گھوڑے مر چکن ریح توں اڄ تک، موجودہ 6 کروڑ دنیا دا گھوڑا ہوئے، 6 کروڑ، جیندے وچوں 3.5 لکھ گھوڑا پاکستان وچ ہے۔ توجہ ہے میرے بیان تے؟ توجہ نہیں فرمائی؟ دنیا تے جتنے گھوڑے پیدا ہووݨن، سب گھوڑن، مگر رعایا ہن۔ انہاں دے سردار دا نام نامی اور اسم گرامی ذوالجناح ہے۔ آکھ سڳدے کوئی بندہ، اوندا آکھݨا حق ہے۔ کہیں دی سوچ تے زبان تے کوئی پابندی نہیں ہے۔ سوچاں تے، خیالاں تے، زباناں تے پابندی لاوݨ والے نالائق کمزور لوگ ہوندے ہن۔ اظہار خیال کوں ہر بندے کوں آزادی ہووݨی چاہیدی ہے۔ کوئی بندہ اتنے بڑے مجمع چوں آکھ سڳدے اور اوکوں آکھݨا چاہیدے کہ شیعہ جو ہاویں ذاکر، تاں سارے گھوڑاں کوں رعایا چا بݨائی تے ذوالجناح کوں سردار چا بݨائی۔ توجہ نہیں فرمائی میرے بیان، غور نہیں فرمایا۔ شیعہ سݨن والے ہیں، شیعہ دی مجلس ہے، شیعہ ذاکر ہے، ذوالجناح کوں سرداری ݙیوݨی ہے نا۔ توجہ نہیں فرمائی۔ پہاڑ توں وزنی دلیل ݙیواں۔ تے انہاں واسطے اشارے جیڑھے اکثر صاحبان علم کوں سݨدے رہندن۔ توجہ رکھائے علم دوست احباب، غور فرمائے۔ تے جنہاں دے سامݨے حقیقت ہے، ݙیواں دلیل۔ کائنات اچ اچھے اچھے گھوڑے ہوسن، او قبیلاں دی پہچاݨ ہوسن، او اپݨے مالکاں دی پہچاݨ ہوسن، او سرداراں دی پہچاݨ ہوسن۔ کوئی نپولین دی پہچاݨ ہوسی، کوئی رنجیت سنگھ دی پہچاݨ ہوسی، کوئی پشاور دے نواب احمد یار خان دی پہچاݨ ہوسی۔ توجہ رکھائے، میں ذوالجناح کوں سردار اس واسطے آکھئے جو اے کائنات دا واحد گھوڑا ہے جیڑھا شعائر اللہ شامل ہو کے اللہ دی موجودگی دی نشانی ہے۔ کیا سݨاوے؟ شعائر اللہ۔ ہائے، گھٹ بندے سمجھے ہی وے۔ توجہ نہیں فرمائی؟ اچھا چلو بھئی، میں تہاݙے دماغ زیادہ نہیں تنگ کریندا، بوجھ پیندا۔ میں بالکل سوکھے سوکھے پاسے آ وینداں۔ جنوب لمے دی تیز ہوا دی مٹھ اچوں، توجہ رکھائے، کیا خلق ہوئے؟ گھوڑا۔ اور اس پہلے گھوڑے دا نام؟ جی، ریح۔ جیڑھلے ریح دے ڈھانچے اچ، پنجرے اچ، فریم اچ روح داخل ہوئی ہے، اے چوہاں پیراں تے اٹھے۔ نہیں توجہ فرمائی۔ اٹھی کے گھوڑے ریح ہنڑک ماری ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ گھوڑے ریح ہنڑک ماری ہے۔ توجہ رکھائے۔ ہنڑک کوں عربی اچ سݙیندن صہیل الفرس۔ صواد ݙو اکھیں والی ہے، ہائے حوض، یے لام، صہیل الفرس۔ فے رے سین، فراست توں ہے، فرس گھوڑا۔ توجہ ہے میرے بھائی؟ گھوڑے ہنڑک ماری ہے، ریح گھوڑے۔ اے کائنات تے عالم وچ گھوڑے دی پہلی ہنڑک آئی۔ شاید تساں غور نہیں فرمایا۔ میں پوری ذمہ داری نال ٻیٹھا آہداں، ہزاراں صفحات پڑھݨ دے بعد آہدا ٻیٹھاں، 25، 30 سال دے گہرے مشاہدے دے بعد ٻیٹھا آہداں کہ گھوڑا کہیں دا ہی کتھائیں نظر آوے، ݙیکھݨ آلے کوں خوشی محسوس ہوندی ہے۔ تے وت او ہنڑک چا مارے۔ قرآن دی قسم ہے، ریح گھوڑے پہلی ہنڑک ماری ہے، حجاب قدرت اچ وجد پیدا تھئے۔ بݨاوݨ والے فرمایا، ریح، ٻئیاں مخلوقاں کوں تاں میں اجر پیا ݙیساں، تیݙی ہنڑک میکوں پسند آئی ہے، تیاری کر، میں تیکوں ہݨے اجر ݙینداں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تساں شعائر اللہ آلے اشارے دا لطف نہیں کیتا، ہاں میں ناراض تہاݙے اتے۔ توجہ رکھائے بھائی۔ لیکن چلو ہݨ ڈیوٹی ہݨ پوری تاں کرݨی ہے۔ اے اس واسطے آہدا ٻیٹھاں جو اڳلی ڳالھ ضائع نہ تھیوے۔ گزشت آنچہ گزشت، جیڑھی گزر ڳئی ہے تاں گزر ڳئی ہے۔ توجہ بھائی، گزشتہ را صلوات، آئندہ را احتیاط۔ ایویں ہے یا نہیں؟ پوری توجہ۔ ری گھوڑا آہدے، بھئی بند کرو یار موبائل۔ ری گھوڑا آہدے، کیا اجر ݙیندیں میݙی ہݨک تے خوش تھی کے؟ ہݨ جو گھوڑے دے خالق نے گھوڑے کوں صلہ ݙتا ہے، پہلا صلہ، أظل بصہیلک المشرقین۔ میݙی دھیان تے ݙٹھی وے، میں عربی نال بیٹھا پڑھدا۔ توجہ ہے میرے بھائی؟ اللہ فرمایا، اے جیڑھی تیݙی ہݨک ہے نا، اس ہݨک اچ میں ایسی طاقت پیدا کر ݙتی ہے جو قیامت تک جیڑھا مشرک ہی تیݙی ہݨک سݨسی، خوف توں اس دا پتا پاݨی تھی ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مہربانی۔ ری گھوڑا، تیݙی گونج گرج ہݨک توں، میݙے دشمناں مشرکاں دے پتے خوف توں، ݙر توں پاݨی تھی ویسن، مشرک سݨ کے خوار تھیندے رہسن۔ توجہ ہے؟ ݙوجھا انعام ݙساں؟ اللہ فرمیندے، عطفت علیک صاحبک۔ خدا واسطے جڳائے۔ خان، ہک ڳالھ سمجھݨ نال تعلق رکھدی ہے تے میں بڑا شاید گھوڑے تے اے تقریر ثقلین گھلو دی ذاکری توں پہلے کہیں زبان اچ کہیں آدمی نے کیتی۔ توجہ ہے میرے بیان تے؟ اے تاں میکوں پتہ ہے بھئی اے ٹکڑے میں کتھوں کتھوں چݨے نے۔ تے اس گلدستے دی تیاری واسطے میکوں کتنے چمنستاناں دی سیر کرنی پئی ہے۔ توجہ رکھائے۔ کیا اللہ فرمایا کہ کہیں سردار دے، کہیں مالک دے ہزاراں حیوانات جو ہوسن نا، توجہ ہے، سارے اپݨے جانوراں دی خدمت او نوکراں منشیاں کولوں کرویسی، تیݙی خدمت کرݨا او اپݨے واسطے فخر سمجھیسی۔ نہیں، تساں تھکدے پئے وے تے میں دعا منگدا ہوں۔ نہیں۔ توجہ ہے؟ غور نہیں فرمایا؟ قیمتی قیمتی حیوانات ہوسن، توجہ رکھائے، ݙدھ مکھݨ دی بنیاد حیوان ہوسن، مگر انہاں دی خدمت ہی نوکراں توں کرویسی۔ زیادہ نہیں تاں روزانہ ہک پھیرا تیکوں ݙیکھݨ واسطے آپ ہی مریسی، بھاویں جیݙا وݙا نواب ہی ہوسی۔ اے تاں ہݨ جیڑھے بندے گھوڑے رکھدن انہاں کوں پتہ ہے جو میں کیا آہدا بیٹھاں۔ توجہ ہے؟ اور تساں یقین کرائے، ساݙی دھرتی تے نا ظہور حسین، گھوڑاں نال اتنی محبت کیتی ویندی ہے جو ساݙے ملک اور صوبے پنجاب وچ ہک شہر گھوڑے دے ناں تے آباد ہے۔ پھالیا۔ پہلے گجرات شامل ہے، ہݨ اغلباً منڈی بہاؤالدین دی تحصیل ہے۔ اے توجہ رکھائے بھائی، اے 2500 سال پہلے سکندر اعظم یونانی جݙاں دنیا فتح کرݨ واسطے یونان اچوں ٹرا نا، تے ساݙی دھرتی تے پہنچا، اے جہلم دے نال راجہ پورس نال اس دی جنگ تھئی۔ جیڑھلے واپس ولا تاں ایں پھالیہ شہر اس دا پیارا وفادار گھوڑا مر ڳیا۔ اے گھوڑا اتھائیں دفنایا پھالیے۔ توجہ ہے؟ اے پھالیا اس دے گھوڑے دا نام ہئی۔ فالس نام ہئی۔ اور فالس توں پھالس بݨا جو اتھوں دے لوگاں واسطے فے ادا کرنا ثقیل ہے زبان تے۔ پھر پھالس توں پھالیا۔ توجہ ہے میرے بیان تے؟ جی، جی، جی۔ کہ تیݙی ہݨک دی گونج گرج توں مشرکین دے دل خوفزدہ ہو ویسن۔ ہزاراں جانوراں دا مالک ہی ہوسی، تیکوں پاݨی خود پلیسی۔ ہائے، ہائے، ہائے۔ جیݙا وݙا سردار ہی ہوسی، تیݙی خدمت خود کرݨا عزت سمجھیسی۔ میرے خیال ہے ہݨ تساں بور تھیوݨ لڳ ڳئے۔ تریجھا اجر ݙساں؟ اللہ فرمایا، تطیر بلا جناح۔ اللہ فرمایا، ریہ گھوڑا، کائنات تے عالم دیاں اݙݨ والیاں مخلوقاں اݙݨ واسطے پراں تے کھمباں دیاں محتاج ہوسن۔ توں جݙاں دوڑدا آندا ہوسیں، تیز رفتاری آئی، تیݙے کھمب وی کوئی نہیں، ݙیکھݨ نال ایویں لڳسی جیویں پرواز کریندا آندا۔ تھک ڳئے وے؟ بور تھی ڳئے وے؟ اے تاں میݙی ہمت ہے جو میں ایہو جیہا مشکل موضوع پبلک وچ پڑھدا ٻیٹھاں، حالانکہ تاں خواص دا موضوع ہے۔ اللہ کیا فرمایا؟ ہر اݙݨ والی شے پراں نال اݙسی، تیݙے پر ہی کوئی نہیں۔ تے جیڑھلے توں اپݨے جوش اچ آندا پیا ہوسیں، ایویں لڳسی اے میݙا پاک ممبر تے ہتھ ہیوے، حسین دا گھر ہے۔ اس توں وݙا میں حوالہ ٻیا ݙے ہی نہیں سکدا۔ یوم عاشور، پڑھدا میں فضائل ٻیٹھاں، مصائب نہ سمجھائے۔ یوم عاشور، ہک ایہو جہے حملے تے حسین جڑن جو پہلے مرتجز کوں آکھا نے، میں جوش اچ ہاں، ہاشمی خون دی تاثیر ݙکھاوݨا چاہنداں جو دشمن اے نہ آکھن حسین لڑ نہیں سکدا۔ کے خیال ہے، ساتھ ݙیسیں واڳ چاواں؟ آہدے حسین واڳ چا، میں ایݙا تیز رفتار اݙساں جو ایویں لڳسی میݙے سنب زمین تے نہیں آسماناں تے لڳدے۔ نہیں یار، چنڳا سݨو یار، خدا واسطے۔ ہتھ بلند کر کے قدیری نعرہ حیدری۔ عدیل بھائی، حیاتی ہو۔ تہاکوں موضوع پسند آندا پئے؟ حیاتی ہو۔ بھائی، توجہ رکھائے ہوں دوست۔ توجہ۔ خوش ہیوے؟ راضی ہیوے؟ اچھا۔ ترائے اجر، ترائے انعام۔ چوتھا ݙساں؟ ریہ الخیر معقود بناصیتک۔ توجہ نہیں فرمائی۔ عربی ڄاݨݨ والے بندے ٻیٹھے ہوئے نا، جھم جھم کے میکوں داد ݙیون۔ توجہ رکھائے بھائی۔ خیر سݙیندن برکت کوں عربی اچ۔ برکت کوں آہدے نہیں وے یار، فلاݨے دے رزق اچ بڑی برکت ہے۔ ہر ٹائم دعا نہیں وے منگدے، میݙے اللہ میݙے رزق اچ برکت پا۔ برکت، پوری توجہ، برکت دا ݙوجھا نام عربی اچ خیر وی ہیوے۔ دعا نہیں ݙیندے، خیر ہووی۔ اے اساں آہدے بھئی برکت ہووی۔ اللہ فرمایا چوتھا انعام ہے۔ اے ہݨ اللہ کوں ریہ گھوڑے دی ہݨک پسند آئی ہے۔ آہا، اے اس دی ہݨک دا مل ہے۔ نہیں توجہ فرمائی، نہیں توجہ فرمائی۔ اے ہݨک دے انعامات ہن۔ اللہ فرمایا، الخیر معقود بناصیتک۔ اللہ فرمایا، ریہ یاد رکھ، جتھائیں تیݙی نسل دا کوئی گھوڑا کھڑا ہوسی نا، میں کائنات دیاں برکتاں کٹھیاں کر کے اوندے متھے نال ٻنھ ݙتیاں۔ بور ہو ڳئے ہو؟ میں تاں پہلے آکھے بور نہ تھیوائے، میݙے نال سفر کرائے۔ خان پوری توجہ بھائی۔ ڳالھ کرݨا چاہنداں پورے علاقے دے فائدے دی۔ پورے علاقے دے نہیں بلکہ دنیا دے فائدے دی، جی ہݨ تاں آواز پوری دنیا چ ویندی پئی۔ گھوڑے دے جسم دے ترائے وال کݙاہیں نہ کٹائے منائے۔ ہک اوندے متھے دے جو اتھائیں برکت کٹھی ہے۔ میں جو کجھ پڑھدا ٻیٹھاں، معصومین دے ارشادات پڑھدا ٻیٹھاں کہ گھوڑے دی پیشانی دے وال کٹو، گویا برکت صاف تھی ویندی ہے لڳی۔ تریجھا اوندی گردن دے وال، جنہاں کوں جاداں سݙیندے ہو، عربی اے یال سݙیندن۔ اے کݙاہیں نہ کٹو جے، اے اس دا مفرل ہے سردیاں دا۔ ہݨ جیکوں مفرل دی سمجھ نہیں آئی، او کیا سمجھیسی؟ توجہ ہے؟ اور کݙاہیں اوندی دم دے وال پوچھل دے نہ کٹو۔ توجہ ہے؟ جو اے اس دا پکھا ہیوے۔ بیٹھے ہو، چلے ڳئے ہو؟ توجہ فرمائی۔ چوتھا انعام ریہہ دی ہݨک تے اللہ کیا ݙتے کہ دنیا دیاں برکتاں۔ جی، جی، جی۔ تیݙے متھے نال میں ٻنھ ݙتیاں۔ آ قرآن چا گھدا، یار میں کوئی گپ واسطے نہیں آیا منبر تے، میں پوری دیانت نال ٻیٹھا آہداں۔ جیڑھا بندہ اس نیت نال گھوڑا رکھے جو اے گھوڑا سائیاں دا اے، میݙے قرآن چا کے سر تے رکھ، قیامت تک اس دے گھر اچ کہیں شے دی کمی نہیں ہو سڳدی۔ توجہ ہے؟ اور بحار الانوار تاں تساں ناں سݨدے ہوسے، کتاب دا ناں ہے۔ اے 400 سال پہلے دی لکھی ہوئی کتاب ہے، 400 سال پہلے دی۔ توجہ ہے؟ باقر مجلسی دی لکھی ہوئی کتاب ہے۔ اس اچ ساݙے ستویں ہادی دی ہک حدیث موجود ہے۔ بس نہ کروں جا۔ اچھا۔ آقا فرمیندن کہ جیڑھا آدمی نجیب الطرفین عربی عتیق گھوڑا رکھسی، عتیق، بے عیب، توجہ ہے؟ عربی نجیب الطرفین عتیق گھوڑا، بے عیب گھوڑا رکھسی، اس دے روزانہ ترائے وݙے گناہ او گھوڑے رکھݨ دی وجہ توں معاف کر ݙتے ویسن۔ آقا فرمایا تے روزانہ 21 نیکیاں، جیڑھے فگر روایت اچ ہن، میں اوہے ٻیٹھا ݙسیندا احمد نواز خان۔ 21 نیکیاں اللہ فرشتیاں کوں آکھسی، ایندے نامہ اعمال اچ ݙیکھو، لکھو۔ سائل آہدے، مولا، کیڑھے ارادے نال رکھے؟ کائنات دیاں خوشیاں ستویں امام دے چہرے تے آئیاں۔ آقا فرمایا، جیڑھا بندہ اس ارادے نال گھوڑا رکھسی، اس دے روزانہ ترائے وݙے گناہ معاف تے نایاب 21 نیکیاں ملسن۔ جو میں گھوڑا رکھدا پیاں، جݙاں عسکری دا چن ظہور کریسی، میں گھوڑے تے سوار ہو کے 12ویں دے لشکر دا حصہ بݨساں۔ سبحان اللہ، سبحان۔ پہلی ہݨک دے بدلے گھوڑے کوں جیڑھا پنجواں انعام ملے، اوہی ݙساں یا بس کر ݙیواں؟ اے میں ہݨ کھڑ کے ݙسینداں تہاکوں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، آواز بلند صلوات۔ خوشی وچ پنجواں اجر، پنجواں صلہ، پنجواں انعام۔ اور تہاݙے قرآن کریم ہے جیڑھا ساݙا بنیاد ہدایت ہے اسلام، اس وچ تاں سورت موجود ہے والعادیات۔ جتھاں بھڄدے گھوڑاں دے سنبھاں نال او پتھر تے جیڑھیاں چنگاریاں ابھردیاں پیدا تھیاں۔ توجہ نہیں فرمائی؟ تہاکوں تاں زیادہ لطف گھنݨا چاہیدے۔ ایویں نہیں سائیں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ رکھا علم دوستو۔ پنجواں اجر پہلی ہݨک دا۔ اللہ فرمایا، جعلتک سیدا علی الدواب والحیوانات۔ فرمایا، گھوڑا، تیݙی اے ہݨک میکوں اتنی پسند آئی ہے جو میں تیکوں سارے چوپایاں تے حیوانات دا سردار بݨایا۔ میں تہاݙے تاثرات ݙیہدا کھڑاں۔ میں ہݨ مضمون جاہ ڳولیندا کھڑاں، میکوں جتھوں گنجائش ملے تے میں شارٹ کراں۔ سائل پچھے مولا امیر توں کہ آقا، گھوڑے تے سب توں پہلی سواری کئیں کیتی؟ بڑا دلچسپ موضوع ہے، بڑا کجھ ہے اس تے۔ اس تے تاں کم از کم چار پنج مجالس مسلسل ہونیاں چاہیے۔ میݙے جیہا کم مایہ آدمی اتنے معلومات رکھدے۔ تے جیڑھے علماء ہن، او تے کئی عشرے پڑھ سڳدن۔ توجہ رکھائے بھائی۔ سرکار فرمایا، گھوڑے تے پہلی سواری آدم دے پتر قابیل کیتی ہے۔ خوشی وے؟ کئیں؟ قابیل۔ ہابیل کوں قتل کیتس، بھرا کوں۔ 40 ݙیہاڑے موئے بھرا دی لاش چا کے پھردا رہے جو اوکوں قبر دا کوئی نہیں پتہ، پہلا جو قتل ہئی۔ پئی میت کوں دفنایا ویندے تے قبر بݨائی ویندی ہے۔ پہلے تاں واقعہ ہویا ہی کوئی نہیں، کہیں دے فوت ہووݨ دا، مرݨ دا یا قتل ہووݨ۔ اوکوں پتہ نہیں لڳدا جو کے کراں ایندا، کݙے گھن ونڄاں۔ 40ویں ݙینہہ اللہ ݙو کاں بھیڄے، اے قرآن ہی وے کاں۔ ہک کاں اتھائیں مر ڳیا، زندہ کاں ٹویا کھٹ کے اوکوں دفنایا۔ شاباش۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ قابیل کوں سمجھ آ ڳئی جو میں وی ہابیل کوں قبر اچ دفناواں۔ ہابیل کوں قبر اچ دفنا کے ݙر ڳیا، خوفزدہ تھی ڳیا۔ بھئی والد صاحب کوں پتہ لڳسی، آدم علیہ السلام کوں سزا ݙیسی، بدلے اچ قتل کر ݙیسی۔ توجہ رکھائے بھائی، کیوں نہ ہووے جو دوڑ ونڄاں اتھوں۔ او گھوڑے تے چڑھ کے یمن دوڑ ڳیا۔ جی جی، اتھائیں ڳیا تے اس دی نسل تے اولاد ودھی۔ یمن۔ پھر آدم توں لے کے جناب ابراہیم و اسماعیل تک گھوڑے انساناں توں خوفزدہ ہو کے جنگلاں چلے ڳئے۔ کہ جیڑھے انساناں اپݨے بھرا دا خیال نہیں کیتا۔ سبحان اللہ۔ 5-6 ہزار سال گھوڑے بشر دے نیڑے نہیں لڳے۔ یار، تے بھرا کوں مار ݙیندن۔ اے تے بھرا دے قاتل ہن، متنفر تھی ڳئے۔ کعبے دی چوتھی یا پنجویں تعمیر جناب ابراہیم تے اسماعیل کیتی ہے۔ اللہ خوش تھی ڳئے جو پیو پتر نبیاں میݙا گھر چوتھی پنجویں دفعہ تعمیر کیتا ہے۔ اللہ فرمایا، تہاکوں مزدوری ݙیواں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ مالک کیا مزدوری ݙیوݨا چاہندے تعمیر کعبہ دی؟ اللہ فرمایا، اسماعیل، کوہ ابو قبیس دی چوٹی تے چڑھ ونڄ۔ چوہاں پاسے رخ نبوت کر کے گھوڑاں دے ناں سݙ مار۔ جیڑھے 5-6 ہزار سال توں بشریت، آدمیت، انسانیت توں نفرت کر چکن۔ توجہ ہے میرے بیان تے یا کوئی نہ؟ میں اڄ دے بعد انہاں گھوڑاں کوں انسان دے تابع کر ݙتے۔ اے پھر 5-6 ہزار سال دے بعد جناب ابراہیم اور اسماعیل دے تابع تھئے گھوڑے۔ تے اڄ تک تساں انہاں کوں استعمال کریندے ہو۔ مکے توں یمن دا سفر 1100، 1150 کلومیٹر ہے۔ جیویں ساݙے کولوں اتھوں کراچی دا سفر ہے تقریباً۔ اس دور اچ، اس زمانے اچ روم دے بادشاہ کوں قیصر، ایران دے بادشاہ کوں کسریٰ سݙا ویندا، یمن دے بادشاہ کوں تبع سݙا ویندا۔ تے بے عین، تبع تابع دی جمع ہے، اور اے لفظ تبع قرآن اچ ہی موجود ہے۔ 12,000 نبی اللہ یمن بھیڄن۔ ملکہ بلقیس دی شاہی یمن اچ ہئی۔ ݙو روایتاں ملدیاں ہن۔ ہک روایت ہے جو رسول دے آباء و اجداد اچوں جناب عدنان او ہستی ہن جنہاں تاریخ اچ کعبے کوں پہلا غلاف ݙتا ہے۔ ݙوجھی روایت ہے جو اس تبع یمن خاندان اچوں اسد نامی شہزادے کعبے کوں پہلا غلاف ݙتا ہے۔ حبشیاں یمن تے قبضہ کر گھدا ہے۔ خدا واسطے جگہ ہے، میں بالکل قریب ہاں۔ 50 توں 70 سال حبشیاں یمن تے قبضہ کر کے حکومت کیتی۔ سیف بن ذی یزن بادشاہ ہے یمن دا، جیڑھا دنیا دیاں ساریاں شاہیاں کول ڳیا، حبشیاں توں قبضہ گھن ݙیو ساکوں، یمن نہیں چھڑیندے۔ حتیٰ کہ قیصر رومی معذرت چا کیتی، میݙے وس اچ نہیں۔ جیڑھلے اے ٻہوں مونجھا تھیا نا یمن دا بادشاہ معزول سیف بن ذی یزن، کہیں سیاݨے بندہ آکھا، گھٻراوݨ دی ضرورت نہیں، مکے لڳا ونڄ۔ کعبہ دا ہک ہاشمی سردار متولی ہے جیندا ناں عبدالمطلب ہے۔ بس بس، کوئی دیر لڳی ہے؟ کوئی دیر ہی نہ لڳی۔ اڄ تہاکوں گھوڑے دی پوری تاریخ سݨائی کھڑا، میݙے پاسے ݙیکھو۔ توجہ رکھائے بھائی۔ میں تو ڈھیر ساریاں دعائیں دی امید ہے، تساں سڄے کھٻے ݙیکھݨ لڳے ہونے۔ تاں آہدن نیکی کرو، دریا اچ سٹو، لوکاں کول توقع نہ رکھو۔ سائیں، بس میں بیان سمیٹ گھدے۔ سیف بن ذی یزن شاہ یمن مکے آیا، جناب عبدالمطلب دی خدمت اچ حاضر۔ تہاݙے رسول دے ݙاݙے ہن عبدالمطلب۔ سرکار نے مہمان نوازی فرمائی، آوݨ دی وجہ پچھی۔ بے لگام حبشی قابض ہن ساݙے وطن تے، مہربانی کرو، قبضہ چھڑا ݙیو۔ سرکار فرمایا، ہاشمی ایݙے کریم ہن جو کہیں سائل کوں خالی ولاوݨا انہاں دی شان نہیں۔ سرکار نے شاہ کسریٰ کوں حکم فرمایا کہ کعبہ دے متولی سردار مکہ عبدالمطلب دا حکم ہے، یمن دے لوکاں کوں یمن دا قبضہ گھن ݙے۔ 50 توں 70 سال دا مقبوضہ علاقہ، اے جناب عبدالمطلب دے حکم تے کوشش نال یمن دے لوکاں کوں واپس ملے۔ کئی تحفے بھیجے ہاشمی خاندان نے یمن دے۔ جیڑھے یمن دا بادشاہ مردا وصیت لکھ کے ویندا کہ کݙاہیں ہاشمیاں دے احسانات کوں بھلائے نہ۔ یمن دے لوک قصیدے پڑھدے ہن بنو ہاشم۔ رسول مکہ چھوڑ کے مدینے جلوہ گر تھئے۔ ہک ݙینہہ سݙ مارے نے، یا علی، یمن دے اساں محسن ہیں، یمنی لوگ ساݙا بڑا احترام کرن۔ تساں یمن تبلیغ واسطے تشریف گھن ونڄو۔ شاہ نجف یمن ڳئے۔ یمن دے سرداراں پوری رعایا سمیت شہر دے ٻاہروں استقبال کیتا۔ ہک ہفتہ اللہ دا مظہر یمن اچ بطور مبلغ ریہا۔ ہفتے دے بعد علی تیاری کیتی ہے یمن اچوں واپس مدینے۔ بادشاہ نے تحائف دے اٹھ لݙوائے۔ یا علی، تہاݙے شایان شان تاں نہیں ہن، مگر ساݙے خزانے اچ اس توں قیمتی ٻئے تحفے کوئی نہیں۔ شرف قبولیت بخشو۔ علی فرمیندن، قبول ہن۔ یا علی، ہک تحفہ اور ہی میں ݙیوݨا چاہنداں۔ مولا علی فرمایا، کیا تحفہ؟ او آکھے، سئیں، اساں جدی پشتی دنیا دیاں نایاب نسلاں دے گھوڑے رکھݨ والے لوگ ہیں۔ جتنے قیمتی گھوڑے ساݙے اصطبل اچ ہن، کتھائیں نہ ہوسن۔ ساݙے کول ہک نجیب الطرفین نسل دی گھوڑی ہے، میں تہاکوں تحفہ پیش کرݨا چاہنداں۔ علی فرمایا، نیوݨ توں پہلے میں اونکوں ݙیکھݨا چاہنداں۔ سجا ہویا بھرا دربار ہے۔ علی شہر بن باذان دے نال کرسی تے ٻیٹھن۔ نوکر ہتھ واک کر کے گھوڑی دربار اچ گھن آئے۔ کجھ دیر کھڑی ہوئی گھوڑی کوں علی بڑی توجہ نال ݙٹھے۔ گھوڑی دے نوکر کوں آہدن، میں ایندی ٹور ݙیکھݨا چاہنداں، ذرا ٹور ایکوں میݙے سامݨے۔ کیا بات ہے یار، تہاݙے رموز سمجھݨ دی، ذاکری دے کنائے اشارے سمجھݨ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے ݙٹھا وے، سارے لوگ پہنچ ڳئے نا حقیقت۔ گھوڑی جو ٹری ہے نا، عجیب رنگ ٹری ہے۔ ہک قدم چیندی ہے، مڑ کے پچھاں ݙیہدی۔ صرف ݙیہدی نہیں، فراق دی ہݨک مریندی ہے۔ مولا علی فرمایا، ساݙے کولوں حیواناں دی طبیعت کون سمجھ سڳدے زیادہ؟ شہر بن باذان، سچ ݙسا، اس گھوڑی دا کوئی ٻچہ اصطبل ہی تاں نہیں رہ ڳیا؟ شاباش، شاباش، شاباش۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سکے جی سچ فرمایا وے۔ آقا فرمایا، اس گھوڑی دا نام کیا ہے؟ آہدے، قبلہ، نام تو اس دا ملاحظہ ہے۔ میم لام الف ذال ہے، میں حرف ہی ݙسیندا کھڑاں۔ مگر حیواناں دے صفاتی نام ہوندن۔ چونکہ اس توں تیز رفتار گھوڑی کائنات اچ ٻئی کوئی نہیں۔ تیز رفتاری دی وجہ توں اساں اینکوں مجلی سݙیندے ہیں۔ حضور، اس دا ٻچہ ہے اصطبل اچ۔ اے اپݨے ٻچے دی جدائی اچ پچھاں مڑ مڑ کے ݙیہدے۔ مولا فرمایا، تے او ٻچہ نال کیوں نہیں وی ݙتا میکوں؟ سر جھکائے بادشاہ، تے یا علی، تہاݙے کول پیارا تاں نہیں، بس مجبوری توں نم ݙتا۔ آقا فرمیندن، کیڑھی مجبوری ہے؟ آہدے، حضور، کہ ٻچہ بیمار ہے۔ بیمار چیزاں دا تاں تحفہ نہیں ݙیویدا نا۔ بڑا علاج کرائے، بڑے حیوانات دے ماہر حکیم سݙن، کوئی علاج کارگر ثابت نہیں ہویا۔ اور مولا، جیڑھی ایکوں بیماری ہے نا، اے گھوڑاں کوں ہوندی نہیں، گھوڑاں دیاں اور بیماریاں ہوندیاں۔ مولا علی فرمایا، کیا بیماری ہے اس؟ آہدے، حضور، جیڑھے ݙینہہ دا ڄمے نا، بس ہر وقت مونجھا تے اداس رہندا ہے۔ نہ کوئی کھاوݨ پیوݨ زیادہ دلچسپی ہے اس۔ بس یا علی، اکثر ایندیاں اکھیں وسدیاں رہندیاں۔ ڳالھ بڑے عجیب مرحلے تے آ ڳئی ہیوے۔ ہر ویلے مونجھا رہندا ہے۔ ٻچے دیاں اکھیں وسدیاں رہندیاں۔ تریجھی ڳل جیڑھلے شہر بن باذان کیتی ہے نا، لڳدا جو پورے یمن دے بادشاہ دا دربار ہلدا کھڑا۔ آہدے یا علی، جیڑھے ݙینہہ گرمی ہووے نا زیادہ، تے گرم لو پئی چلدی ہووے، تے وقت تھیندا ہے زوال دا، ݙینہہ ڈھلݨ دا، اے گھوڑی دا ٻچہ اصطبل اچوں نکلدا ہے، شہر دے ٻاہروں ہک وکھرا ٹٻہ ہے۔ پہلے ٹٻے تے ونڄ کے گوݙی لیندا ہے، وت سڄا پاسا لیندا ہے، وت مدینے دو منہ کر کے فراق دیاں ہݨکاں مریندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مجال ہے سائیں، رو پو یار، تہاݙے رووݨ واسطے پڑھدا کھڑاں، تہاݙے رووݨ واسطے سائیں۔ مجال ہے، مجال ہے سائیں، زیادہ پڑھ ڳیاں، معافی ݙیوائے۔ او میں موضوع ایہو جیہا ہئی جو دل نہ آہدا کتھائیں چھوڑݨ تے یا روکݨ تے، او میں صدقے تھی۔ صاحبان تاریخ لکھے، جتنی دیر یمن دا بادشاہ، ہائے ہائے، آہدے آقا تریجھی ڳالھ ایندی بڑی عجیب ہے۔ جیڑھے ݙینہہ گرمی ہووے نا چوکھی، تے لو پئی چلدی ہووے، تے ݙینہہ ڈھلے نا، اے شہر دے ٻاہروں ہک گرم ٹٻہ ہے، اے ٹٻے تے گوݙی ونڄ لیندا ہے، وت پاسا لیندا ہے، مدینے دو منہ کر کے فراق دیاں ہݨکاں مریندا ہے۔ راوی آہدے، جتنی دیر یمن دا بادشاہ ٻلیندا رہے، علی دیاں اکھیں مسلسل وسدیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آقا فرمایا، اس بیماری دا میں تیکوں ناں ݙساں؟ سائیں، تہاکوں پتہ ہی دے نام دا؟ فرمایا، جیڑھی اس گھوڑی دے ٻچے کوں بیماری ہے نا، اس دے ݙو ناں ہن، ہک فراق، ݙوجھا وفا۔ فرمایا، اے میکوں ݙیو، میری ضرورت ہے۔ فرمایا، کیا ضرورت ہے؟ علی فرمیندن، میݙے ݙو پتر ہن، وݙے دا ناں حسن ہے، چھوٹے دا نام حسین ہے۔ میں اے حسین ٻچڑے واسطے تحفہ نیوݨا چاہنداں۔ فرمایا، ڄلو میکوں او ٻچہ ݙکھاؤ گھوڑی دا۔ جیڑھے لوں ݙٹھے نا سورج دے پاسے، گرمی وی ہئی، لو وی چلدی پئی ہئی، ݙینہہ ڈھل چکا۔ آہدے، یا علی، ایہو تاں اوندا ٹائم ہے ٹٻے تے ہووݨ دا۔ اصطبل اچ نہیں، ٹٻے تے آون یا علی۔ پاسا لا کے ستا ہوئے۔ تے جیڑھے لے علی دی خوشبو محسوس کیتی اس نا، اے گھوڑی دا ٻچہ دوڑے ہے۔ قرآن دی قسم ہے، اے دوڑے، علی ٻاہیں چا ودھائیاں۔ ایکوں ہاں نال لا کے آہدن، اٻاہل نہ کر، اڄاں رت ٻہوں دور ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سینے تے ہتھ مار، آکھ، ہائے حسین۔ ماتم واسطے تاں کٹھے تھئے ہیں۔ زندگی ڈھیر، رووݨ واسطے تاں جمع تھئے ہیں اساں۔ سبحان اللہ۔ بس میں بالکل چھوڑݨ دے قریب آ ڳیاں۔ او میں صدقے تھی۔ فرمایا، حوصلہ کر، اڄاں رت ٻہوں راہندی۔ آقا فرمایا، شہر بن باذان، اس دی ماں دا نام ݙسئی ملاذہ، صفاتی نام مجلی، اس ٻچے دا نام کیا ہے؟ اے آہدے جی، اے ٻچہ جݙاں دا پیدا ہوئے نا، کئی دفعہ اس ہݨک ماری ہے۔ اس دی ہݨک دنیا دے کہیں گھوڑے نال نہیں رلدی۔ ایݙی سوہݨی ہݨک کائنات اچ کہیں گھوڑے دی نہیں۔ چونکہ ایندی ہݨک ہر گھوڑے توں وکھری ہئی، اس وجہ توں اساں اس دا ناں رکھے مرتجز۔ سبحان اللہ۔ رو پو یار، تہاݙے رووݨ واسطے میں پڑھدا کھڑاں۔ میݙی محنت تے ݙیکھ، میں کتھوں شروع کیتے مضمون۔ یا علی، تیݙی قسم ہے، پورے اصطبل اچ جو ہݨک مارے نا، تے میں گھر ٻیٹھا ہوواں یا دربار اچ ٻیٹھا ہوواں، میں اس دی ہݨک سݨ کے فوراً سمجھ وینداں۔ میکوں قسم ہے پاک منبر دی، میݙے سامݨے قبر حسین دی تصویر ہے۔ صرف اس دی ہݨک یمن اچ وکھری نہیں۔ ݙاہویں دے ݙینہہ ہر حملے توں حسین فارغ تھی ویا نا، مرتجز ہݨک مریندا۔ خیمہ دے اندر کھڑی ہوئی بھیݨ بھرا دے گھوڑے دی ہݨک سنڄاݨ کے مستوراں دو ݙیکھ کے آکھیا، گھبراوݨ دی ضرورت نہیں، ساݙا وارث موجود ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، حسین موجود ہے۔ حسین دے ہوندے ساکوں کہیں فکر دی ضرورت نہیں ہے۔ شاباش، شاباش، بس میں ویݨ شروع کراں چا۔ بھائی آ ڳئے نوحے پڑھݨ واسطے بھی۔ حسین دی شبیہ بھی کافی دیر توں انتظار اچ کھڑی ہے۔ تساں دور دراز دے مومنین ہیوے۔ سارے تحفے تحائف گھن کے علی یمن اچ مدینے ولے۔ خود رسول پورے خاندان نال شہر دے ٻاہروں علی دا استقبال کیتا۔ علی نے اپݨے بیت الشرف حویلی اچ قدم رکھا۔ پورے افراد خانہ اچ علی نے یمن دے ݙتے ہوئے تحفے بھیڄے ہوئے تقسیم کیتے۔ سامݨے حسین آ کھڑے، بابا تے میݙا تحفہ؟ شاباش، شاباش، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ، حیاتی ہو۔ آقا نوکر کوں حکم ݙتا، ونڄ مجلی گھوڑی گھن آ۔ تاریخ آہدی ہے، جیڑھے لے ماں پتر حسین دے سامݨے آئے نا، اڄاں مرتجز دی عمر صرف 3 سال ہاوے اوں ویلے، اڄاں کافی قدم دور ہئی، حسین کوں ݙٹھس، مرتجز کوں ماں بھل ڳئی ہے۔ دوڑ کے اپݨا سر چا رکھا حسین دے قدماں تے۔ راوی آہدے، ایویں لڳدا ہا جیویں مدت دے وچھڑے ہوئے ݙو سڄݨ ملدن نا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حسین ہولے ہولے ہکو لفظ آہدے کھڑے، مرتجز تیݙی وفا توں صدقے، مرتجز تیݙے ایثار توں صدقے۔ اڳلی منزل ݙیو تے میں مجلس اختتام پذیر کراں۔ ڈھیر پڑھ ڳیاں، کافی دیر ہو ڳئی ہے، معافی ݙیسو، تساں تھک پئے ہوسو۔ مولا دے عزاداراں دا، ذاکراں دا، نوحہ خواناں دا بہت بڑا مقام ہے۔ میں صدقے تھی پواں۔ تاریخ آہدی ہے، چند ݙینہہ گزرے ہوسن، مسجد نبوی وچ رسول خطبہ ٻیٹھے ݙیندے۔ سامݨے حسین آ کھڑے، نانا، اڄ میں مرتجز دی سواری کرݨا چاہنداں۔ رسول خطبہ چھوڑ ݙتا، حسین دا منہ چمݨا شروع کر ݙتا۔ تیݙا بچپن ہے، مرتجز دا بچپن ہے، اڄاں مرتجز سواری دے قابل نہیں۔ حسین آہدے، نانا سارا کوئی ٹھیک ہے، مگر ہے تاں مرتجز۔ حسین فرمائش کرے، کون خالی ولا سڳدا؟ تاریخ آہدی ہے، جݙاں پورے گھر وچ اطلاع ملی ہے نا جو حسین مرتجز تے سواری کرݨا چاہندا ہے، اور علم دوست احباب مکاݨیو، اے پہلی سواری ہئی حسین دی مرتجز۔ اے پہلی دفعہ حسین سوار پیا تھیندا۔ پورے گھر وچ خوشی دی لہر ہے۔ مسجد نبوی دے دروازے تے مدینے مرتجز کوں سجایا ڳئے، زین رکھی ڳئی۔ او میں صدقے تھی پواں۔ اڄ تک اونویں مرتجز سجایا ہی ویندا ہے، زین ہی اس تے رکھی ویندی ہے۔ بچپن حسین دا۔ نوکر آکھے، یا علی، یا رسول اللہ، مرتجز سج ڳئے، چڑھاؤ حسین کوں۔ پورے بنو ہاشم اکٹھے جو حسین دی پہلی سواری ݙیہدے۔ تاریخ آہدی ہے سارے توں پہلے رسول اڳاں ودھن۔ حسین پچھے، نانا، اڳاں کیوں ودھے وے؟ میݙا پتر، تیݙی زندگی دی پہلی سواری ہے تے او ہی مرتجز تے۔ میں چاہنداں جو میں تیکوں آپ سوار کراواں۔ نانے دو ݙٹھس، نانا مہربانی کرو، تساں نہ چڑھاؤ، ݙو قدم پچھاں ہٹ ونڄو۔ جیلے رسول پچھاں ہٹن، علی اڳاں ودھن۔ بابا تساں کیوں آئے ہو؟ ٻچڑا میں تیکوں چڑھاوݨ آیاں۔ بابا تساں نہ چڑھاؤ، میݙے نانے نال کھڑ کے میکوں چڑھدا ݙیکھو۔ حسن اڳاں ودھن، ویر ہݨ میں چڑھیناں۔ فرمایا، نہ حسن، توں تکلیف نہ کر۔ نانا تے بابا گھبرا کے پچھدے، تے وت کون چڑھیسی آ، تیݙی جو پہلی سواری ہے؟ فرمیندن، ذوالجناح میکوں ڄاݨدے، میں ذوالجناح کوں ڄاݨداں۔ شاباش، شاباش، شاباش۔ ماتم کر، سینے تے ہتھ مار، آکھ، ہائے حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نانا بابا ذرا ݙیکھو میں کیویں سوار تھینداں۔ یقین کرائے، بغیر کہیں تشبیہ تمثیل دے کھڑا آہداں۔ ساریاں ہستیاں حیران ہن جو بچپن ہے گھوڑے دا ہی حسین دا ہی، کیویں چڑھسی حسین؟ حسین ہکو لفظ آکھے، مرتجز، میکوں سنڄاݨدے میں کون ہاں؟ آکھا، تیکوں نہ سنڄاݨدا۔ فرمایا، وت میں کہیں کول مدد نہیں گھندا۔ میکوں اونویں چڑھا جیویں ݙاہویں دے ݙینہہ کربلا چڑھاوݨ دی کوشش کرے۔ شاباش، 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 شاباش۔ تاریخ آہدی ہے حسین دے ایہ لفظ آکھݨ دی دیر ہئی جو مرتجز دے اڳلے قدم زمین تے آ لڳن۔ تاریخ آہدی ہے کربلا دے غریب حسین ترے دفعہ چڑھݨ دی تیاری کیتی ہے۔ الارا گھندے ہن مگر زین اچی ہے جو حسین دا بچپن ہا۔ اڳلی ڳل کوئی حسین ایہو جہی کیتی ہے جو ذوالجناح دا متھا زمین تے آ لڳے۔ ذوالجناح سڄا پاسا لایا ہے۔ کربلا دا غریب حسین سوار ہو ڳیا۔ سبحان اللہ۔ حالت کیڑھی ہے؟ نبی روندے کھڑن۔ علی دا عمامہ کھل کے ڳل اچ آیا ہوئے۔ بھئی اس رنگ اچ تے گھوڑا حسین کوں چڑھیندا پیا۔ تاریخ آہدی ہے علی کہیں کوں واڳ نہیں نپݨ ݙتی، پتر دے گھوڑے دی واڳ علی خود نپی۔ رب دی قسم ہے، کافی ہستیاں آکھ ودیاں جو حسین دی کمر اچ سہارا ݙیو۔ رسول آہدن پرے ہٹ ونڄو، اڄ واڳ علی نپیسی، حسین دی کمر اچ ہتھ رکھ کے میں سہارا۔ کہیں ویلے مرتجز کہیں مدینے دی ڳلی اچ ویندا ہے، کہیں ویلے کہیں ڳلی اچ۔ پورے مدینے دا شہر ہے، کوئی گھراں چ نہیں رہیا، ہر کوئی دروازاں تے ڳلیاں تے آ کے حسین دی سواری ݙیہدا ہے۔ ہݨ پتھر دل دا تاں میں ضامن نہیں، جیندے سینے چ گوشت دا ٹکڑا یا دل ہے۔ اچانک دروازۂ سادات دے اتے فضہ دی ہکل آئی ہے، یا علی، مرتجز دی واڳ حویلی دے دروازے تے گھن آ۔ جیڑھے ویلے دا حسین سوار ہوئے، ماء دھیاں کوں آہدی ہے، برقعے پاؤ، دروازے تے ڄلو، میݙے نال رل کے ݙیکھو، میݙے ٻچڑے دی پہلی سواری ہے۔ سبحان اللہ۔ ماتم کرو نا یار، ایویں کرلاؤ جیویں کونجاں کرلاندیاں، جوانیاں ماݨے، حیاتی ہوئی ٻچڑا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شاباش، شاباش، شاباش۔ سبحان اللہ۔ مجال اس نوکر ہاں سر۔ میݙے نال سفر کرو۔ میں ہک ݙکھ دی منزل تے تہاکوں پہنچاواں۔ منبر دی قسم ہے، مدینے دیاں ڳلیاں ٹردے ہوئے علی حسین دے مرتجز دی واڳ اپݨی حویلی دے دروازے دو پھیری ہے۔ منبر دی قسم ہے، جݙاں علی ٻچڑے دا گھوڑا دروازے تے گھن آئے، نبی دے ہتھ میں حسین دی کمر اچ ہن۔ علی کے ݙٹھے، علی دیاں دھیاں دروازے تے کھڑیاں ہن۔ اٻالھے قدم چا کے آہدیاں ہن، بابا تھک پئے ہوسو، گھوڑے دی واڳ ساکوں نپݨ ݙیو۔ رب دی قسم ہے، جݙاں علی دیاں دھیاں حسین دے گھوڑے دی واڳ نپی ہے، علی دی کیڑھی حالت ہے، کہیں ویلے سڄے ݙیہدن، کہیں ویلے۔ دھیاں پچھدیاں ہن، بابا کیکوں ݙیہدے ہو؟ فرمیندن، میکوں تاں فضہ آ ڳئے جو ماء دروازے تے آئی کھڑی ہے۔ میݙیاں دھیاں تساں تاں آئیاں کھڑیاں وے، ماء کن ڳئی وے؟ ٻچیاں بابے دے ڳل لڳ کے آہدن، بابا ساکوں چھوڑ کے۔ جیلے ݙٹھس مرتجز پہلی دفعہ حسین کوں چا کے میݙے در تے آئے۔ آہدی ہے، میݙیاں دھیاں تساں واڳ نپائے، میں ہݨے آندی پئی ہاں۔ بابا ساکوں دروازے تے کھڑا کے اپݨے حجرے چ ڳئی ہے۔ یا علی، اٻالھے قدم چا کے ڳئین جو ݙیکھاں بتول کیوں ڳئی ہے۔ پتھر دل دا تاں میں ضامن ہاں، علی منظر ݙٹھے، ترے دفعہ ٻیٹھن وت اٹھن۔ کے ݙٹھا نے، زہرا چادر تطہیر اچ جو ٻیٹھی چیندی ہئی۔ آہدی ہے، یا علی، اڄ پہلی سواری ہے۔ ماتم کر یار۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جی، جوانیاں ماݨے میرا پتر، حیاتی ہووے۔ ہر سال تقریباً میں ہی پڑھدا آخر تے۔ ہر سال تقریباً میں ہی آخر تے شبیہ برآمد کروینداں۔ ہݨ میݙا ساتھ ݙیو۔ ویݨ کر کے روائے، ماتم کرائے۔ رووݨ اور ماتم توں وݙی عبادت کوئی نہیں تہاݙے مذہب وچ۔ منبر دی قسم ہے، شیعہ سنیو، حسین دے غم وچ کرلاݨے کرو۔ جو حسین دے غم وچ رووݨا خود ساݙے رسول دی سنت ہے۔ ہتھ ٻدھی کھڑا، ہݨے حسین دی سواری آسی۔ زندگی بھر حسین دی سواری دی احترام کݙاہیں نہ بھلائے۔ تے منت کرینداں، کݙاہیں اپݨیاں مستوراں کوں ذوالجناح دی زیارت توں روکݨا نہیں۔ کجھ لوگ ݙاہویں آلے ݙینہہ اپݨیاں مستوراں کوں آہدن، خبردار تساں جلوس اچ نہ وائے جو اتھاں ہر کوئی ہوندے، ساݙی غیرت برداشت نہیں کردی۔ میں آہداں اڄ دے بعد اے وت گستاخی نہ کریں، جتھاں ساݙی غیرت مکدی ہے، حسین دے مہاری پتر دی شروع ہوندی ہے۔ ساݙیاں عورتاں مرضی نال نہیں ویندیاں، ݙاہویں دے ݙینہہ دی بی بی the سنت ادا کردیاں۔ رب دی قسم ہے، مرتضیٰ دروازے تے ہݨک ماری ہے، بی بی the چادر ڈھل۔ آہدی ہے، پردہ دارو، چادراں لہاؤ، میݙے بھرا دا گھوڑا آیا کھڑے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ آؤ، آہستہ آہستہ سواری آݨو تے میں اڳلا لفظ آکھوں۔ بسم اللہ کرو، بسم اللہ، بسم اللہ۔ جی، مجال ہے۔ جتھوں ذوالجناح گزرے، اوہے رستہ ݙیو، باقی مومنین ٻیٹھے رہو۔ صرف ذوالجناح دی سواری کوں رستہ ݙیوݨے۔ مولا دی سواری کوں رستہ ݙیوݨے سے۔ باقی میݙے پاسے توجہ رکھو، اتھائیں آندا پئے۔ میکوں ݙسا نہیں جو گوݙی لیندے۔ میکوں تیار کرݨ والا ݙسے، جلدی نہ کریں، پاسے ہی لیندے۔ ہݨے تاں میں تہاکوں ݙسے جو اے بچپن دے گوݙی تے پاسے لاوݨ دا عادی۔ منبر دی قسم ہے، جݙاں علی دیاں دھیاں نوہاں ٻاہر آئیاں، واڳاں کٹیاں ہوئیاں آئے۔ زین ہک واسی آئے، ذوالجناح دے بدن اچ تیر پئے وسدن۔ علی دیاں دھیاں حلقہ بݨایا ہے۔ کئی بی بی پچھدی ہے، کتھاں لہائے ای؟ کئی بی بی آہدی ہے، کیویں لہائے ای؟ کئی بی بی آہدی ہے، حسین کوں تیر کتنے لڳے ہن؟ آؤ، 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 آؤ۔ آؤ، گھنو بابا، آؤ، گھنو۔ مستوراں حلقہ بݨائے، جیویں اڄ مومنہ عزاداراں دی آہدے ذوالجناح گوݙی پیا لیندے۔ کئی پچھدی ہئی کیویں لہائے ای، کئی پچھدی ہئی کتھاں لہائے ای۔ پاسا لائی، ذوالجناح پاسا لایا ہوئے۔ اے ݙاہویں دے ݙینہہ دی سنت ادا کریندا پئے۔ جݙاں حسین لتھا ہے، کہیں ویلے گوݙی لیندا، کہیں ویلے پاسا لیندا۔ اپݨی زبان اچ آہدا، چڑھ سڳدا ہیں تاں چڑھ آ، دروازے تے بھیݨیں آئیاں کھڑیاں نی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حسین دی ہک آواز آندی ہئی، میں لاہے ٻیٹھاں، میݙی مک ڳئی اے، توں ول ونڄ خیمہ گاہ کوں۔ سید آہدے، اے پڳ تلوار امانت ہے، ونڄ ݙیویں عون دی۔ جی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ سید آہدے، میں لاہے ٻیٹھاں، میݙی مک ڳئی اے، توں ول ونڄ خیمہ گاہ کوں، اے پڳ تلوار امانت ہے، ونڄ ݙیویں عون دی۔ سید آہدے، انج نہیں ݙسݨا جیویں میں لتھیاں، میݙی بیوہ دھی۔ سید آہدے، میں لاہے ڳیاں، او میݙا آخری سلام۔ ماتم حسین۔ حافظہ ݙس مقتل وچ کیوں گھوڑے بھڄݨ شروع تھی ڳئے؟ حافظہ ݙس مقتل وچ کیوں گھوڑے بھڄݨ شروع تھی ڳئے؟ اماں فضہ ݙس مقتل وچ کیوں گھوڑے بھڄݨ